جعيلكي علاشة كبلوضي قاعدة كبلوضي كون رمادي وبحشكو ديبكا ها وبحبان كعنتكو هيا وبحاول تستقنوا بديش فيها لما أنا هان أيها هادو كورو سكوه الرئيطان كاسيو يونوفيرسل تي في دوتك سعوتي أيها ووليبا نبركي أقوي ناي أسبوع عسل هادل هاي يسكو لفتي لكيس أقدام بين وحي نقضي اللبالة معنا أو ديار وأهنولوش إني وذاقان أروسك قرنيان إلاسان إما كدور تحريركي إسفهن كي هراء أيها بلامي لكن دين دودو حلسي مادام مامادو اي تيري افرتني شان وحي كوين مركاسي بدو مرك اقوم معاين هو شوذو اي ديار تاي اسكود بدع سينهين اي ريركو متلانو ارنكاس سيحوق لو قفل عليي مركام حبين كي دود دام ليش كي شاغتي كي اغتي حبين كاد دود دهورتا اومي باي قوب حي موك وهي وحنا ببالاها ويغا يعنى دي قاعدة كي ارتي اوضيغا قاعدة اسمو وحان جعيل لو قادم باقفك قاعدة اسو كالمركو كي يرسي ومركا اجعلاني سيد اساق هادير بوينت ايو وطا اح بوينت اغاسو اح قفتي شلي علاش كم ماجي سي علاش كرباش يزي إن إيمانت إسلا علاش أكفر ده وليبا أيضا كوقن أحسن وحاجة له صار علول يوليبا مع مقع جعل كودي أرن كودي حالا فربنا بمان دول استعد دون عادي أنا وشوف تعرفون جل كواجل كي أكشو لو كعم فرن كومنتي ما تروحون وش قرطة فيفا جعل كي علاش لايك البرامج كنا صار وكيل معنا هذه جوكت دلال كيورو حوالا دترن سفر جالكسي وحي فري كدكتة دمان لعجها لودرو بريمير وولد يدو كو جارسين يصير دقيقة جوده waxaan markii hore rabay inaan u duceeyo dadka muslimiinta ee Falastiin ee lagu xasuuqayo dhibaatooyinka ku socota ee ilaa iyo kun qof ku dhawaad hal mar ay dhinteen dhimashadoodan ilaa 3 kun ay gaaray waxaan leeyahay insha Allah anaga kullay ducada ku soo koobay karnaa dadan Soomaaliland naga abteenina haysataay umar dhow badheeni xeebaheeni waxa waa ula buuca lagu kutubayay way idin soo duceynaa inuu insha Allah ilaahay gargaar degdeg ah iyo nasri degdeg ah inuu ilaahay in siiyo een wandeeyo iimaan doonta insha Allah dadkaas oo guuleystay dhimaantii ninkoo qalbi ugooda ducay ma taniga duca kaliya awoodna waayahay lamaanahan u jeedaan waxay isku weerareen ama dood adag ku dhaxmartay dhankaas universal waad xasuusataan inaan barnaamij ka soo sameeyo bilow barnaamijkaas uu ahaa in bulshada oo dhan ay arintaas ka falcelisay laakiin ugu dambeyn maantay xaalkooda waa barambar oo jacayl bay ku ballameen oo arooska qarnay ku ballameen pointiga ama labada point ee meeshan taagan baa waxay tahay pointii kubad waa ninka in uu calooshisha lagu caayay isla calooshisha isagoo wata maanta in haaji la leeyahay soo dhawow suuxi quraac loo soo sameyn rabo waxa waaydi hadda aad iyo aad loo dhacsan yahay pointiga minuskaana wuxuu yahay maamadu shalay inkastoo shalay maamadu markii rag u doodeysay maamadu waa xariifkan waa wasiir maamadanaysa laakiin xariif kale oo meesha fadhiyo diyaarsanay habaysan ahay maamadu xataa dhowr jir kaamirad qabatay ayadoo fiirinayso oo ay sanbaatiga diyaarinaysa jir xariifkaasi maamadu soo weeyday markaas ninkan isaga cinaamada ma ahe maamadu habayka si u doodeysan waa faansara xariifa meeshaas fadhiyay oo la shaka macna wax weey anigu waxa oran lahaa guurku balaay raga hala siiday way suuad maxaad kale een horta anagu in ragu laba gurtida ma ugu galahay ee meri lataki lataki kolajiki kolajiki lalki yo lalki yo lalki yo amal hadeer ma yeeshay ku jirta waxay tahay calooshii shalay ee karbaashaysay wax ka sheegaysay ee maanta haaji leedahay waa dhanka mainiska iyo balaaska kala wato dooda kale ee dhinaca marka hareysa waxay tahay jacaylka asagaa sheegtay xariifkaas ar wallahi billahi rag ha wixii qac ka yirsiilo hor ka jeclaanaa ka war jacaylka asagaa ba sheegtay weli wuxuu taagan yahay dembaalka anaa ku hormaro waa runtiis uu taagan yahay xasab ba qarsanahay jacaylka way niyow taasiyadu waa dhab arrinteeda waana ka xishooday de TV-gii maalintii aan doodaan ku wada jirnay inaan la barkaysiiyo moogta barnaamijku u toosnaa oo jacayl ba jacaylkiis taariikhda qaabkii la isku helay in la isku rafaaday in maamada dadka oo dhan ay karbaasheen oo dheen maxaa wiilka saas ugu gashay ninka waa dishay adiga history-ga dhammaan kaga soo sheekeeyo maamada iyo reer Kumintilan bay ka dhex qarxday waxay taagan tahay maamadu qof gabadhu markii 4 nation gaarto waa waqtiga uu macnaha ugu haboon macnaha oo ugu baahida badan yihiin dumarku marka 5 iyo 4 tan gaaraan meelahaas way ka xishoodaan xitaa guurka dumarku xilliga ugu baahi badan yihiin oo dumarka xilliga ugu macquulsan yihiin ragga xagga laga yiraahdo 5 iyo 4 tanka bay ugu caqli badan dumarkan waa saasi leeg heerka mitlaan marka arrinkii waa khalad fahmeen waxay u maleeyaan maamadu inay xariiftan ku jirto ay leedahay war halayga war hayo laas maamada qaab kale u socotaa
لجن كاني قنعيني ساوحي لذا حريف يوسف بودين أساقي بولاشي أوجيني سا بولاشي أوجيس كوادا ركومي تلان ودخل دم بيقادين رقا والله سوال اكتا يميد دقال يقرح كل انتو يميد فرسماك اللو جلو وقفرت نشان قورت اللو جلي معنا مركز انا نسكي عبادستو ايام بكون فكري واسدي دو مركح تاوحي تاقين ورولا لي أفرت نشان عنا عبادستي تصبحي انها يسنر رمي يسيوحي وضع حتى دو مركي يديدن انا يربتا اينا ادشو وابهنان كرتالي ورولا ليالو اذن كماها ورولها دق دقنا ور حريف ماشى أنا بوينت اللي جسحوه يا ما ماذا بريسي بس لسان سا إذا ك إذا مصر صعته لجنك وحس لي أمو بولا يا فيتامين بي قال يطلع ما يسنا حريفة فيتامين بي جس بحر كوجلا ما أسك أمو استدولارو نينا فيتامين بي جس بحيي معناه أهدي نبى أروس كغرني ور بعين ودك أضيق وكوجلا أروس كغرني ودك أقل كل كي يدا أروس كي أرمها دور تينا تنوى إنهم بلارن شايل كونه ده شايل عالمي وبش عالم كونه يسوي سوي دي حتى عروس رودي قايون ما ها عروس شرا لوك هلا إيو أفر كل يوم مقرن سالس كو حريني وحمود وغيران وين مقرن سبش عالم كعيد كسرتها هنا كقب كش الله ما حيش شرح يساوى إجرتو عادية إجرتو عادية ما هي هاي قف كان عادي أوعي حريفة إنه فكذا لودي وراي دشيركم من تلان ورفيان ما إسك داي إنا لله وإنا إليه راجعون حد حريف كل لجنة كم هو كم تلان آخر يوم ليه هاي وريوك هاي وبد عادي هو جثة هاي يا وريوك هاي ودي قالوا فيرو وحاسو إني كا كل فايو علاش كنج علاش هذا كنج الأم هذا نقولها قبل قرب جوع يوها وراي ورواتيم كده كلا كسفنا علاش هذا كنج الأم هذا معاي اللي جبر قرب جوع أي وح كو قدرتي الله علاش أسوال لجن ووو جعلك علاش واستأوى تعال إن لو نسوى جعلك علاش وقدم بين مركب هيستوري كان إيه جعل كان وجعل أمر قاتئون هاي قابك كبلوذي قعدوا كبلوذي نظامك كصعدو حتى بنك سي تيك توك قال إسكه لي وأذيك النظام إذا وين ذا وصوت حناين ولي يا الله جعل بلوي سي أمر قاتك أحيد كفكر او جعلسو دمادك سي انا مرقاتك عاد غوركود انا مرقاتك ان واخ وين بنوتا الى يدو اولاد كلا سينيو ولا حريف لا شهو لا شو زيا اختي افرت اني شطو حالي اختي يا ار حريف كعريف كان جيم انو قال الله كدو هول ادق اسوغيسو اختي او باهي بدين واتمر خيلي او باهي او باهي بدين والله بالله الله لا جنك برت بيرتو كجرا صو صو زرادين أكمل عايز كبر مور الحاصل إيش كسر وضوب جعلك يا علاش كبل وضي جعلك يا قاعدة كبل وضي مستر علولي ما قع جعلك هذا وكور هينا أول قاعدة ذا نكور هني مرق إلهي ما توحى كنا هاي جعلك هذي أريمه هذا وحن رجينا جور كودنا إن أنا مرقاتي وأهانه أرنتها إن شاء الله وهايو حلا ضاقة حلا الصعود هدا أرك جرتين قبل يويل يريرو تيك توك جعل جلو ما أنتي فتنيشين جرد يا جعل جلو وحش كل يبوي أرع الدنيا والله شيء وياي هاي برامج كي جعل كي قاعد قبل وأنت سمك شو جو جوين يا برامج خلنا يروح بضوء قد يا رندك من تروح بضوء لايك البس سبسكرايب جو